Les JO 2024, ça y est, vous y êtes. Dites-nous un peu comment s'est déroulé ce match. Pour vous, hein, à partir du banc de touche. بسم الله الرحمن الرحيم. فيليسيتاسيون نهني الشباب لأن اليوم ما كانت سهلة، ماتش واعرة صعيبة. كنا عارفين المنافس مالي بأنه فريق قوي، لكن الحمد لله غلبنا المباراة وهذاك هو المهم. لوبجيكتيف الأول، لوبجيكتيف ديالنا كان لي جيو باش نلعبوا لي جوز أولمبيك. ما مشيناش من 2012 والحمد لله غادي نكونوا واجدين في باري. ونهني الشباب. اهم حاجه يعني في هذه المباراه يعني كان بزاف ديال القلق، كاين بزاف ديال الاشياء اللي من بعد نتكلموا عليهم ان شاء الله، ولكن كما قلت لكم اهم حاجه هي فزنا ودزنا الحمد لله، وخصنا دابا ريكوبيريو باش نلعبوا ديك لا فينال. ميرسي، شكرا. الكلمه للزميلات والزملاء الصحفيين لطرح الاسئله ديالهم. نبداو بالسي رحموني. السلام عليكم. عادل الرحموني، راديو مدينة اف ام، موقع ماتش بريس. سي عصام، واش ما كتشوفوش تقنيا على اننا صعبنا شويه المباراه علينا على مستوى التكتيكي، خاصه اننا كان عندنا مفاتيح اللعب حتى الدقيقه 14 متحكمين في المباراه. منذ تسجيل الهدف لاحظنا بان العناصر تراجعت واعطينا الفرصه والثقه للاعبين ديال مالي. ربما تاخر الهدف ديال التعادل حتى الدقيقه 66 واللي زاد صعب الاموريه. واش ما كتشوفوش على انه العناصر الوطنيه شويه كما قلتي جا على لسانكم انه كاين مازال شويه الخدمه على انه صعبوا شويه المباراه على انفسهم؟ هو ما كانش المباراه ما كانت سهله، كنا عارفين المنافس قوي. وبدينا المباراه جيده يعني 15 دقيقه الاولى كنا مزيانين، سجلنا الهدف اعتقد في دقيقه 14 الحمد لله. وفعلا نتفق معك بان كنا خصنا نكملوا وحاولنا نكملوا، ولكن حتى الماليين بداو كيجيو وعندهم يعني لاعبين قويين وبقاو كيلعبوا لنا بزاف في العمق يعني في وسط الميدان، وفي نفس الوقت يعني كنا لاعبين في الوسط بعض المرات 3 ضد 2 مع عزوزي اللي كان يحاول يساعد المدافعين، وفي نفس الوقت كان امير يبغي اللي لاعبين في الوسط الميدان يبغي يقابلهم. ما كانش سهله، حاولنا نغيروا يعني السيباري يدخل شويه الوسط باش يساعدهم، وزكريا الوحدي باش يبقى على الطرف. والحمد لله يعني كملوا المباراة الشوط الاول بدون هدف. الشوط الثاني زادوا ضغطوا علينا، والغلط اللي درناه انا من عندي بالنسبه لي هي بقينا كنلعبوا كره اللور بحال اللي اعتزلنا لهم شويه الثقه، وهذيك ما كانش محتاجه، كان خصنا نزيدوا لقدام. ولكن المنافس قوي زي ما قلت لك في الاول، المنافس قوي وما خصناش نحقروا مالي لان حتى هما عندهم امكانيات عاليه وعندهم لعابه يعني لاعبين حتى هما في مستوى عالي. والحمد لله يعني في اخر لحظه الدراري تقاتلوا حتى اخر لحظه وجابوها بالبينالتيات ونهنيهم. اهم حاجه دزنا لا فينال وتكملوا فينال لي جوز اولمبيك الحمد لله. الكلمه للسي تويجر ومن بعد الإذاعة الوطنية. السلام عليكم. جلول تويجر من جريدة المنتخب. السي عصام، الأهم من كل هذه الأمور كلها هو التأهل إلى الألعاب الأولمبية وأيضا المباراة النهائية، وأيضا إسعاد هذه الجماهير الغفيرة اللي حضرت المباراة. وكان حرام أن هذه الجماهير تمشي مقلقة، لكن الأهم في هذا الشيء كله هو أنه جاب الله التيسير. الله يحفظك. لكن هذا لا يمنع بأن كاين هناك ملاحظات يمكن أنك تشتغل عليها في المباراة النهائية إن شاء الله حتى نكون في الموعد ونتوج باللقب على أرضنا. غير فقط يعني على مستوى التغييرات، واش عصام الشرعي ما تأخرش مثلا أو تأخر في بعض التغييرات، خاصة أنه المنتخب المالي في الفترات الحاسمة كان بدا كيضغط بشكل كبير على مستوى الدفاع ديال الفريق الوطني. ما متفقش معك. اهم حاجه يعني كما قلت انت تاهلنا الحمد لله، ماشي حيت لاعبين في بلادنا كنتوقعوا بان حنايا احسن فريق وغادي كل واحد اللي غادي يجي غادي ناكلو. سي نورمال غادي يكونوا مباريات من كتوصل دومي فينال، هذيك هي كما قلت لهم انا موني تايم، هذاك هو التوقيت اللي غادي يكونوا عناصر قويين كما المالي ومصر وغيني، يعني هذو هما العناصر اللي كنا احنا متوقعينهم في الدومي فينال.
كانوا بعد بشويش تاخرت بالتغييرات هذيك، يعني دائما لما كتاخذ هدف، لما تجيب مدافع وتحط مدافع وتاخذ هدف ما غادي يبقى لكش البديل باش تزيد عاوتاني لقدام. كتفكر دائما دوز واحد الموجه، من بعد ان شاء الله غادي نرجعوا المستوى ديالنا، وان اللعابه يعني عارفين وعندنا الثقه فيهم بان راه ملي غادي يدخلوا غادي يأديو، والحمد لله يعني كاع اللعابه اللي دخلوا اداو. يعني للاسف الحمزه ايكمان اللي تبليسه، يعني هذاك هو هذاك ضيعنا في واحد التغيير، ولكن الحمد لله على كل حال. الميكرو للسيد، لو كاسك لو مسيو دو. سعيد الداودي من الاذاعه الوطنيه. مبروك عصام التاهل النهائي. ملاحظه سؤال دقيق جدا، علاش تاخرتي في تغيير السيبار؟ لانه كنا شفناه منذ الدقيقه 25 في الشوط الاول هو كيجر في رجليه. ملاحظه جيده. انا يعني ما بين الشوطين تكلمنا، وكان شافوا حتى الطبيب وقال لك يعني ممكن يقدر يكمل، ولاعب مهم لنا احنا الفريق، يعني يقدر في اي لحظه يعني يغير لك المباراه. ولكن لما شفنا بان كثرت عليه بزاف ما بغيناش ناخذوا عاوتاني لو ريسك، باسكو كنفكروا عاوتاني كي الا فزنا كاين بمباراه بعدها ان شاء الله وغادي يكون جاهز. Monsieur en t-shirt noir, s'il vous plaît. On va prendre 3 dernières questions. زكريا نيت حمو سبور 7 كوتش فيليسيتاسيون. ميرسي. سي عصام، ملاحظه اللي عندي هي او نيفو ديفونسيف، المنتخب يمكن كيعاني في لا ترانزيسيون ديفونسيف ديما كتكون ثقيله. هذا يمكن اليوم تلاقينا 4 بيوت في 4 ماتش، عندنا مشكل كبير في لا ديفونس، حتى العمق الدفاعي كما حتى المدرب ديال المالي قال البوان فيبل اللي خدمنا عليها هي العمق الدفاعي ديال المغرب. كيفاش نقدروا نعالجوا هذه المشكله قبل لا فينال كونتر ليجيبت ان شاء الله؟ درنا تغيير واحد يعني في الفريق. بالنسبه للمباراه الثانيه هي شادي في بلاصه الوافي، ولكن يعني واش غادي نقول لك، حنايا المستوى ديال اللاعبين رضوان حال عندك بوكامير، عندك شادي والوافي، كل شيء تقريبا يعني نقول لك نفس المستوى. ولكن ما تنساش بان 2004 راهم ولاد U20، راه الدفاع ديالنا كامل U20. كنشوفوا المستقبل خدامين معاهم باش نزيدوا لقدام، باش نوفروا يعني واحد الدفاع ان شاء الله اللي غادي يكون جاهز ليكيب باش دابا درك تبغيوهم يا بعدا كيكونوا جاهزين مستحيل. ولكن الحمد لله اداو اللي عليهم، وراهم كياخذوا واحد التجربه كبيره اللي غادي تعاونهم في المستقبل ان شاء الله. Madame, puis monsieur. Oui, Rafael, le 360. Félicitations, coach, Merci. pour votre qualification pour les Jeux Olympiques. Vous êtes quand même face au tenant du titre en finale, l'Égypte, qui une nation qui est habituée aux coupes en catégorie de jeunes. À quoi est-ce que vous vous attendez? Est-ce qu'il y a des craintes entre parenthèses? On aimerait avoir vos impressions avant la grande finale. Merci beaucoup. Merci. بالنسبة لمصر, pour l'Égypte, comme vous dites, c'est une nation qui a gagné beaucoup de fois, plusieurs fois, leur équipe A, mais aussi les équipes de jeunes. C'est en fait ceux qui ont gagné la dernière édition. Alors on a beaucoup de respect pour cette équipe forte qui ont beaucoup d'automatisme parce qu'ils jouent longtemps ensemble. Ils jouent, la plupart des joueurs jouent en Égypte, alors ça leur facilite pour avoir plus de temps ensemble. Alors ça c'est quelque chose qui est favorable pour eux. Mais en tant qu'on respecte l'adversaire, comme j'avais dit, on joue chez nous, on doit donner tout pour ce public qui nous a encouragés aujourd'hui. Je leur remercie beaucoup du fond du cœur. اليوم صراحة وقفوا معنا وشجعونا وشجعوا الشباب ونشكرهم، يعني نشكرهم بزاف. وحتى رضا الوالدين اللي كنا نهضروا عليها هما وقفوا معاهم الحمد لله ودعوا معاهم. On va être prêt, Inch'Allah, pour la finale. On doit récupérer maintenant, c'est le plus important, récupérer. Comme on a joué 120 minutes, ça c'est quelque chose qu'on doit faire attention maintenant pour bien récupérer et revenir en forme pour la finale, Inch'Allah. Merci. Bonjour coach, Victor Moria, RFI.
Félicitations pour cette qualification en finale. Vous parliez à l'instant des jeunes joueurs qui accumulaient de l'expérience. Alors, sur un tel match, avec un tel enjeu, donc une qualification pour les JO, une qualification pour une finale olympique, un scénario difficile et puis finalement heureux, qu'est-ce que ça représente en termes d'expérience justement pour des jeunes comme ça? Qu'est-ce que ça apporte pour l'avenir? C'est énorme, parce que comme j'ai dit, c'est des U20, c'est des joueurs qui ont... Il y a des joueurs qui n'ont pas encore joué dans une première équipe. Alors maintenant, face à ces supporters, face à leurs supporters, c'est une expérience qui va être bien pour eux, pour l'avenir, comme j'ai dit tout à l'heure. C'est des moments d'expérience que tu peux seulement vivre quand tu joues des tournois à ce niveau. Alhamdoulilah, je suis très content pour eux, pour leur développement et pour le futur du Maroc. Alors, nous allons prendre la toute dernière question. Monsieur, je rappelle que les questions peuvent se poursuivre en zone mixte, hein, pour ceux qui n'ont pas eu l'opportunité de poser la question ici. Allez-y. Bonjour coach, Ryan de DM Sport, félicitations pour la victoire. Merci. J'avais une question qui est un peu plus globale sur la compétition. On a eu 2 moments de tension dans cette compétition, face à la Guinée et face ce soir au Mali. On a réussi à prendre l'avantage et 2 fois après avoir pris l'avantage, on a eu un moment de flottement dont aujourd'hui on encaisse le 2-2. Est-ce que vous pensez que les joueurs ne sont pas encore prêts mentalement pour éviter d'encaisser ce but rapidement après avoir marqué un but extrêmement important? Ou est-ce que vous pensez que c'est juste le fait, c'est le fruit du hasard? 2 choses. Comme j'ai dit tout à l'heure, on a encore des jeunes joueurs de 19 ans qui manquent un peu cette expérience d'essayer de gérer ce score. Mais en même temps, je pense aussi que on doit rester un peu plus calme dans ces situations, essayer de gérer les scores. Mais comme j'ai dit, c'est les deux, ils vont ensemble. C'est l'expérience en même temps. C'est maintenant qu'ils prennent cette expérience, Inch'Allah, pour les prochains matchs, pour ne pas faire les mêmes erreurs. Je l'ai dit plusieurs fois qu'on ne doit pas s'enflammer. On joue chez nous. Ça, c'est très important. On a le public avec nous. Mais ça ne veut pas dire qu'on est toujours les meilleurs. On doit gérer ces matchs. Le plus important, c'est 4 matchs, 4 victoires. Alhamdoulilah, il reste encore un match. Coach, félicitations d'avoir réalisé le plus important qui est la qualification et au plaisir de vous recevoir ici vendredi prochain pour l'avant-match final. Merci.